ثقافت جي ڏڻ جي حوالي سان جيڪو ڪي ٽي اين سٿ، ڪاوش ۽ ڪوشش گروپ وارن هن سال سلوگن ڏنو آهي ته سنڌ ۾ ڌاريا نامنظور، اهو تمام گهڻو اٽريڪٽو ۽ وقت جي ضرورت آهي ۽ ان مون کي تمام گهڻو متاثر ڪيو. انهيء ڪري مون هڪ نظم لکيو آهي جيڪو ڪاوش، ڪي ٽي اين، ڪوشش سٿ جي سمورن دوستن ۽ سمورن سنڌ واسين جي نانء ڪيان ٿو. نظم آهي ته سنڌ ۾ ڌاريا نامنظور، سنڌ ۾ ڌاريا نامنظور، سنڌ ۾ ڌاريا نامنظور، سنڌ وطن آ ويڙهي چنجو، سنڌ وطن آ سروي چنجو، سنڌ وطن آ ويڙهي چنجو، سنڌ وطن آ سروي چنجو، ننگن دنگن جو سودو ڪن، اهڙا ڀاڙيا نامنظور، سنڌ ۾ ڌاريا نامنظور، سنڌ امن جو آکيرو آ، سنڌ امن جو آکيرو آ، سنڌ محبت جو ديرو آ، سنڌ نه ڄاڻي هٿيارن مان، سنڌ نه ڄاڻي بمبارن مان. سنڌ نه ڄاڻي هٿيارن مان، سنڌ نه ڄاڻي بمبارن مان، سنڌ جا ماڻهو مست الست، سنڌ جا ماڻهو مست الست، سنڌ جا عاشق حق پرست، جن جي خون ۾ غداري آ، سي بي پاڙيا نامنظور، سنڌ ۾ ڌاريا نامنظور، سنڌ ۾ نينهن نياء ٿو پلجي. سنڌ ۾ نينهن نياء ٿو پلجي، سنڌ ۾ شرم حياء ٿو پلجي. گفتي کي جي گيان ٿا سمجهن، گفتي کي جي گيان ٿا سمجهن، عشق کي جي ايمان ٿا سمجهن، لوئي لڄ جا سي رکوالا، لوئي لڄ جا سي رکوالا، نيڻ به تن جا بڙڇيون ڀالا، محلن خاطر ماروئڙن جا جن به جهڳا هن ساڙيا، نامنظور، سنڌ ۾ ڌاريا، نامنظور. جيسين سنڌو ڌارا وهندي، جيسين سنڌو ڌارا وهندي، سنڌڙي قائم دائم رهندي. سنڌ جو ڳڀرو هوشو هيمون، حق لئه هر بختاور وڙهندي. سنڌ جو ڳڀرو هوشو هيمون، حق لئه هر بختاور وڙهندي. نانگن جهڙي فطرت وارا، تنهنجي ڪوڙي ڪايا جلندي. ڪو به نه ڌاريو ڌوتو رهندو، سنڌڙي رهندي، سنڌڙي رهندي، سنڌ ۾ ڌاريا نامنظور، سنڌ ۾ ڌاريا نامنظور.